1930-ci ایللرده روسیادا باش وئرمیش حادثه‌لرین تأثیری آلتیندا خیابانی، 1945-46-جی ایللرده ایکینجی دونیا محاربه‌سینین تأثیری آلتیندا پیشه‌وری، ایراندا ایسلام انقلابینین تأثیری ایله شریعتمداری حرکتلری اولوب. 1995-جی ایلدن باشلانغیجینی گؤتورن حرکت ایسه داها چوخ محمودعلی چهرگانلی‌نین آدی ایله باغلیدیر و SSR‌نین داغیلماسیندان سونرا دونیادا گئدن پروسئسلرین تأثیری آلتیندا گئتدیکجه وسعت آلماقدادیر. گونئی آذربایجان میللی اویانیش حرکاتینین لیدری پروفسور محمودعلی چهرگانلی. او، 1996-جی ایل پارلامنت سئچکیلرینده تبریز سئچکی دایره‌سیندن نامزدلیگینی ایره‌لی سوره‌رک جنوبی آذربایجانین میللی حقوقلاری اوغروندا طلبه تشکیلاتلاری طرفیندن اونیوئرسیتئتلرده محدود چرچیوه‌ده و گیزلی شکیلده گئدن موباریزه‌نی سون دؤور موباریزه تاریخیمیزده ایلک دفعه اولاراق آچیق مستوی‌یه چیخاردی. اونون سئچکی تبلیغاتی امکانلاریندان استفاده ائده‌رک توپلانتیلاردا، اجلاسلاردا آپاردیغی میللی تبلیغات نتیجه‌سینده میللی مفکوره‌میز کوتله‌وی خاراکتر آلماغا باشلادی. طلبه ییغینجاقلاری و طلبه تشکیلاتلاریندا مذاکره اولونان مسئله‌لر چهرگانلی حرکاتیندان سونرا آرتیق عادی اینسانلارین دا مذاکره موضوعسونا چئوریلدی. 400-500 مین تبریزلی اونا سس وئرسه ده، رژیم اونون مجلسه گئتمه‌سینه امکان وئرمه‌دی. بو ایسه تبریزده کوتله‌وی اعتراضلارا، میتینگلره سبب اولدو. میللت یولوندان دؤندرمک اوچون اونا بؤیوک وظیفه‌لر تکلیف اولوندو. آمما او، میللت فدایی‌سی اولماغی هر شئیدن، حتی حیاتیندان دا اوستون توتدو. اونون ان گوجلو مدافعه‌سینی ایسه آذربایجانین کئچمیش پرئزیدنتی، آذربایجان میللی آزادلیق حرکاتینین لیدری مرحوم ابوالفضل ائلچی‌بی تشکیل ائتدی. ابوالفضل ائلچی‌بی حیاتیندا یالنیز بیر شخصیتین حقوقلارینی مدافعه کومیته‌سینین صدرلیگینی قبول ائدیب. او یگانه شخصیت و حیاتینین سون آنینا قدر دیلیندن دوشمه‌ین یگانه سیاسی لیدر دوکتور چهرگانلی‌دیر. فارس شووینیزمینین زیندانلاریندا معروض قالدیغی ایشکنجه‌لر نتیجه‌سینده آغیر خسته‌لیکلره دچار اولان دوکتور چهرگانلی‌نین خاریجده معالجه اولونماسی اوچون جدی کامپانیالار باشلانیلمیشدی. بیرلشمیش میللتلر و بین‌الخالق عفو تشکیلاتینین تأثیرلری و تضییقلری نتیجه‌سینده دوکتور چهرگانلی‌نین معالجه اولونماق اوچون ایراندان چیخماسی مومکون اولدو. دوکتور چهرگانلی‌نین ایراندان چیخماغا نایل اولماسی و آوروپا سفری گونئی آذربایجانین قورتولوشو اوغروندا حرکاتین یئنی مرحله‌سینه چئوریلدی. چونکی دوکتور چهرگانلی چوخلارینین فیکیرلشدیگینین عکسینه اولاراق یالنیز معالجه‌سی ایله مشغول اولمادی. اونون اساس مقصدی فارس شووینیزمینین چکمه‌لری آلتیندا اینله‌ین خالقینین، گونئی آذربایجان تورکلرینین بوغولموش هارایینی دونیانین قولاغینا چاتدیرماق، دونیانین دقتی و ماراغینی بو مسئله‌یه جلب ائتمک ایدی. دوکتور چهرگانلی ایسه بونو باجاردی. جانینی اووجونا قویاراق بوتون قاپیلاری دؤیدو. گؤروشمه‌سی لازیم اولان بوتون بین‌الخالق قوروملار و تشکیلاتلارلا گؤروشدو. میللتینه گؤره ان دوغال و ان ابتدایی حاقلاریندان محروم اولونموش و تحقیر اولونموش میللتینین سعادتینه، رفاهینا و خوشبختلیگینه گؤره. گونئی آذربایجان میللی اویانیش حرکاتینین لیدری دوکتور چهرگانلی آوروپادا اولارکن ایسوئچ پارلامنتینین عضولری، آوروپا پارلامنتینین نماینده‌لری، آوروپا اؤلکه‌لرینین حاکمیت و مخالفت پارتیالارینین رهبرلری، بیرلشمیش میللتلر تشکیلاتینین ایسوئچده‌کی، آلمانیاداکی، فرانساداکی، دانیمارکاداکی نماینده‌لری، بین‌الخالق عفو تشکیلاتینین رهبرلری و نهایت دونیانین ان معتبر قوروملاریندان اولان آوروپا شوراسینین باش کاتبی جناب والتر اشلیمرله گؤروشدو. دوکتور چهرگانلی بوتون بو گؤروشلرده بعضیلری کیمی اؤزونون یوخ، میللتینین دردلریندن دانیشدی. گونئی آذربایجاندا 30 میلیوندان چوخ تورکون اؤز اینسان حاقلاریندان محروم اولونماسیندان، میللتیمیزین سفالت و یوخسوللوق ایچینده یاشاماسیندان، جاوانلاریمیزین ایشسیزلیگیندن، اوشاقلاریمیزین غذا چاتیشمازلیغی نتیجه‌سینده مختلف خسته‌لیکلره دچار اولماسیندان، نارکومانیانین گئنیش یاییلماسیندان، میللتیمیزین آغیر عذاب، اذیتلره معروض قالماسیندان، میللتیمیزین حقوقلارینین آددیم‌باشی پوزولماسیندان، میللتیمیزین تحقیر اولونماسیندان، آشاغیلانماسیندان، اؤز میللی کیملیک و کئچمیشیندن آریندیریلماسیندان، فارسلاشدیریلماسیندان، میللتیمیزین آیدین فیکیرلری و حاقلارینی طلب ائدنلرینین حبسخانالاردا چورودولمه‌سیندن، دیدرگین سالینماسیندان صحبت آچدی. چهرگانلی آددیم باسدیغی هر یئرده خالقینی ساووندو و گؤروشدویو هر کسی میللتیمیزین مدافعه‌سینه جلب ائتمه‌یی باجاردی. محض اونون و اونون طرفدارلارینین گونئی آذربایجان و خاریجده‌کی فعالیتلری، سارسیلماز موباریزه‌لری نتیجه‌سینده ایدی کی، معاصر تاریخیمیزده ایلک دفعه اولاراق گونئی آذربایجان مسئله‌سی دونیانین ان معتبر قوروملاری طرفیندن اعتراف ائدیلدی و دونیانین ان معتبر تریبونالاریندا بیزیم بؤیوک، باشی اوجا، تاریخ یارادان، قهرمان، آمما فارس شووینیزمینین ستمینه معروض قالمیش میللتیمیزین بوگونکو آغیر وضعیتیندن دانیشیلدی. گونئی آذربایجان میللی اویانیش حرکاتی‌نین رهبری دوکتور چهرگانلی‌نین و گونئی آذربایجان میللی اویانیش حرکاتی‌نین عضولری، فعاللاری و طرفدارلاری‌نین دؤنمز موباریزه‌سی نتیجه‌سینده دونیانین ان معتبر بین‌الخالق تشکیلاتلاری اولان بیرلشمیش میللتلر تشکیلاتی‌نین اینسان حاقلاری کومیته‌سی، آمریکا دؤولت دپارتامنتی‌نین اینسان حاقلاری کومیته‌سی و سایر بین‌الخالق تشکیلاتلار گونئی آذربایجاندا 30 میلیون اینسانین ان عادی حاقلاریندان محروم ائدیلمه‌سی فاکتینا دقت یئتیردیلر. گونئی آذربایجان میللی اویانیش حرکاتی‌نین لیدری دوکتور چهرگانلی‌نین 45 گونلوک آذربایجانا، باکی‌یا سفری ده گونئی آذربایجان مسئله‌سی‌نین آکتواللاشماسی و گونئی آذربایجانلا باغلی حرکاتین گوجلنمه‌سینه بؤیوک تأثیر گؤستردی. اونون 2002-جی ایل مارتین 16-سیندان باشلایان و تورکیه سفری‌نین اولینه، یعنی آپرلین سونونا قدر داوام ائدن باکی سفری عرضینده اجتماعیت ان چوخ اوندان، اونون فیکیرلریندن، یعنی آذربایجانین عموم‌میللی پروبلئملریندن دانیشدی. مارتین 15-یندن 16-سینا کئچن گئجه باکی‌نین بینه هاوا لیمانیندا آذربایجانین تانینمیش سیاسی اجتماعی خادملری و میللت وکیللری طرفیندن یوکسک سویه‌ده قارشیلانان گاموح لیدری دوکتور چهرگانلی اوزون مدتدن بری اونو حسرتله گؤزله‌ین ژورنالیستلر اوچون قیساجا بریفینگ کئچیردی.